عليڪم ناظرين ڌرتي ٽائيمز سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي نظر وجهنداسين اڄ جي تازه ترين خبرن تي. ڪشمور مان محراب سنڌ جي خبر شامل ڪنداسين سنڌ حڪومت پاران بي پهچ مارون لاء عوام کي سستي اٽي جي فراهمي ڪئي وئي ان لاء ڪشمور جي المڪا فلور ملز تي سستو اٽي جي فراهمي کي يقيني بڻائڻ لاء 650 رپيا في ڏهه ڪلو ٿيلهو ڪشمور جي عوام ۾ ورهايو ويو. فلور مل ٻاهران ماڻهن جو رش لڳي ويو. سنڌ حڪومت پاران ڪشمور ۾ المڪا فلور مل پاران ٻوڏ ۽ برسات جي متاثرين عوام کي سستي اٽي جي فراهمي کي يقيني بڻائڻ لاء روزانو جي بنياد تي لامحدود اٽو ڏنو پيو وڃي. ماڻهن جو چوڻ آهي ته المڪا فلور مل ڪشمور جي واحد مل آهي جيڪا ڪشمور جي بي پهچ عوام کي سستو اٽو فراهم ڪري رهي آهي. المڪا فلور مل جي مالڪ سريش ڪمار جو چوڻ هو ته ڪشمور جي عوام کي سستو اٽو فراهم ڪري اسين پنهنجو عملي ڪم ڪري رهيا آهيون، روزانو مل جي مين گيٽ تي اٽي جو اسٽال لڳايون ٿا. عوام کي ڊسيپلين سان قطار ۾ بيهاري اٽو فراهم ڪيون ٿا، 50 روپيه في ڪلو جي حساب سان 650 روپين ۾ هڪ ڏهه ڪلو جو ٿيلهو هڪ فرد کي فراهم ڪيون ٿا. هوڏانهن عوام پاران فلور مل مالڪ کي دانهون ڪندي ميڊيا سان ڳالهائيندي چيو ته هو بلڪل المڪه فلور مل ڪشمور واحد مل آهي جيڪا اٽي جي سستي فراهمي ڪري غريب عوام کي رليف فراهم ڪري رهي آهي ۽ روزانو ڪيترا سئو اٽي جا ڪٽا هلائي عوام کي سستو اٽو فراهم ڪيو ٿو وڃي. کون سا فلور مل هي؟ جي کون سا؟ المڪه المڪه بلڪل زبردست چلا رها هي. آپ کو آٽا مل گيا؟ ڪيسي ملا؟ مطمئن هو آپ؟ کون سي فلور مل هي؟ ڪم ڪيو ڀا. ادا اٽو ڪيئن مليو؟ اٽو صحيح مليو دا. اڇا ڪيئن ورتو هي؟ 650 ۾. ڪاٿو ورتو هي؟ فلور مل کون. ڪهڙي فلور مل آ؟ مڪه مل. مڪه فلور مل. 65 روپے کلو دے رہے ہیں، سندھ گورنمنٹ کی طرف سے دے رہے ہیں، ان کی سبسڈی مل رہی ہے۔